چئن شين کي پنهنجي زندگي جي معمولات ۾ شامل ڪيو. جيڪڏهن توهان انهن چئن شين کي پنهنجي زندگي جي معمولات ۾ شامل ڪندؤ ته توهان جي زندگي سوني بڻجي پوندي. ڪا به چڱائي پهچي ته الحمدلله چئو. ڪا به تڪليف پهچي ته انا لله چئو ۽ انا لله جا سڄا لفظ انا لله و انا اليه راجعون. ڪا به چڱائي پهچي ته الحمدلله چئو، ڪا به تڪليف پهچي ته انا لله چئو، ڪا غلطي ٿي وڃي ته استغفر الله چئو. ۽ استغفار جا سڄا لفظ استغفر الله ربي من ڪل ذنب واتوب اليه لا حول ولا قوة الا بالله العلي العظيم سڄا لفظ اهي هن پر ڪو مختصر چوڻ چاهي ايترا لفظ ياد نه ٿا بيهن ته پوء استغفر الله به کوڙ آ. ڪا به چڱائي پهچي ته الحمدلله چئو. ڪا تڪليف پهچي ته انا لله چئو، ڪا غلطي ٿي وڃي ته استغفر الله چئو ۽ ڪا آفت ٿي اچي، ڪا مصيبت ٿي اچي، ڪو عذاب ٿو اچي ته پوء اعوذ بالله چئو. اعوذ بالله من الشيطان الرجيم يعني اي الله سائين مان کي پناهه ۾ رکجانء ان مصيبت کان. اهي لفظ پاڻ به ياد ڪيو ۽ پنهنجن ٻچن کي به ياد ڪرايو. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو ته توهان جي جسم ۾ جيترا جوڙ آهن، هر جوڙ جي بدلي روزانو توهان تي صدقو ڪرڻ لازم آهي. ۽ ٻي روايت ۾ اچي ٿو ته انسان جي جسم ۾ 360 جوڙ آهن. هاڻي جيڪڏهن هڪ روپيو به هڪڙي جوڙ جي بدلي ۾ صدقو ڪجي ته روزانو 360 روپيا خيرات ڪرڻي پوندي. ايتري خيرات روزانو ڪير ڪندو؟ ۽ گهڻن جي ته وصيت به ڪانهي. ته حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو ته صدقي مان مراد هروڀرو ڏوڪڙ ناهن. جيڪڏهن تون غريب آهين ته تنهنجي لاء ٻيا کوڙ رستا آهن. ٻه ڀائر پاڻ ۾ وڙهي پيا، تون انهن جو صلح ڪراء، الله سائين ان عمل کي تنهنجي کاتي ۾ صدقو ڪري لکرائيندو. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، ڪنهن ماڻهوء توکان رستو پڇيو، تون ان کي صحيح رستو ٻڌايو، الله سائين تنهنجي ان عمل کي به تنهنجي کاتي ۾ صدقو ڪري لکرائيندو. ۽ حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، الڪلمة الطيبة صدقة، تون ڪنهن سان مرڪي ڳالهايو، الله سائين تنهنجي ان عمل کي به تنهنجي کاتي ۾ صدقو ڪري لکرائيندو. ۽ حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، تون رستي سان وڃين پيو، ڪو ڀتر، ڪو پٿر توکي نظر آيو، تون ان شيء کي هٽايو ته ڪنهن مسلمان ڀاء کي تڪليف نه پهچي ته تنهنجي ان عمل کي به الله سائين تنهنجي کاتي ۾ صدقو ڪري لکرائيندو. ۽ مان هڪ روايت ۾ پڙهيم. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، ماڻهو پاڻ ته مري ويندو پر ستن شين جو عمل ان کي قبر ۾ به پهچندو. ستن شين جو عمل ماڻهو کي قبر ۾ به پهچندو. پهرين شيء حضور سائين جن فرمائي ته تون ڪنهن کي دين جو ڪو مسئلو سيکاريو. ڪنهن کي نماز نه پئي اچي، تون ان کي نماز سيکاري. ڪنهن کي وضو جو طريقو نه پيو اچي، تون ان کي وضو سيکاريو. ڪنهن کي غسل جي طريقي جو پتو نه هو، تون ان کي غسل سيکاريو. ڪنهن کي دعاء قنوت ياد نه هئي، تون ان کي دعاء قنوت سيکاريو. ڪنهن کي.